السلام علیکم ناظرین، تساں ݙیکھدے پیو سرائیکی ولاگ میرا۔ ایں وقت میں موجود ہاں کراچی دے وچ۔ تساں ݙیکھدے پیو، 2 گھنٹے پہلے بھی میں ہک ویڈیو بݨایا، ہݨ ویڈیو بݨیندا پیاں 2 گھنٹے بعد۔ اے 2 گھنٹے بعد دی منظر عام ہے۔ ہݨ میں تساں ݙیکھ سڳدا کہیں دی گاݙیاں خراب ہن، کوئی چلدے ویندن، کوئی جیڑھے رکے ودن۔ اے جگہ میں تساں کوں ݙیکھ سڳدا، اے بالکل دریا تھی ڳئے۔ ہݨ میں کنے کوئی سسٹم کوئی نہیں۔ میں کنے کوئی سسٹم کونے تاکہ میں ایندے وچ تر سڳاں، مگر ترݨ جوڳا پاݨی تھی ڳئے۔ اور لوگ اکثر آکھیندن کہ یہ حکومت نے، کہ حکومت اینکوں کیا کریسی یار، اے وچارا پاݨی کیݙے ویسی؟ سارے ندیاں کھلے ودن، اے ویندا پئے، دریا بݨیا ودے۔ ہݨ صرف اور صرف میکوں کشتی ہک گھنݨا پوسی تاکہ ہیندے وچ میں تراں۔ ہݨ اے جیڑھا میرا کیمرہ مین ہے، اے ہݨ پتہ نہیں اتنے تک ݙکھا سڳدے کہ نہیں ݙکھا سڳدا۔ میں تاں ݙیکھاں کہ کہیں دے گاݙیاں خراب ہن، کہیں دے موٹر سائیکل خراب ہن، کوئی کوئی تے چل پوندے۔ ہݨ جیڑھا اے سامݨے گاݙی ݙیکھدے کھڑو، اے بالکل خراب تھی تے اتھے رک ڳئے۔ ہݨ ایں طرف تھوڑا گھݨا جیڑھا پاݨی ہے او گھٹ تھی ڳئے، نہ تے 2010 دے وچ اے بالکل فٹ باری غائب ہئی۔ ہݨ میں تساں ݙیکھ سڳدا کہیں گاݙی کوں ٹائر انسولیشن لڳل ہے، کہیں کوں جیڑھا گھیلی ودن موٹر سائیکل، او سامݨے اگر کیمرہ مین میرا ݙکھا سڳدے۔ او موٹر سائیکل وچارا گھیلی آندے، ہک گاݙی روڈ دے وچ بالکل بین تھی ڳئے۔ ہݨ اے پتہ کونی جیں ویلے اے دریا سکسی تے ایندے واسطے مستری آسن تے ایندا کم تھیسی۔ بہرحال فی الحال اے خراب ہے، اتھائیں رکیا لے۔ ہݨ ظاہر ڳالھ ہے مستری وچارے ڳئے ودن، روٹی پاݨی کھا تے ول آسن۔ ہݨ ݙوجھی طرف ݙیکھدا۔ ناظرین، تازہ ترین ٻیا خبر ݙکھاواں، او وݙا جیڑھا ہے نا، او گاݙی خراب تھی ڳئے۔ کیمرہ مین ایݙے گھما۔ ݙوجھی ڳالھ اے ہے کہ میں پاݨی دا تساں کوں تعداد ہی ݙس سڳدا کہ پاݨی دی تعداد کتنی ہے۔ پاݨی دی تعداد، میں اگر ایندے وچ ونڄاں تقریباً میں ٻݙ ونڄݨا ہے۔ ہݨ میں ایندے وچ ایں واسطے نہیں ویندا کیونکہ میکوں ٻݙݨا کائے نہیں۔ ہݨ اتھائیں پل بݨسی تے میں پار ٹپ ونڄݨا ہے۔ بہرحال تساں ݙیکھدے پیو دریا ایہو واہندا پئے۔ ہݨ پروں جیڑھا خالی زمین ہے، کیمرہ مین تیکوں ݙکھیسی، بالکل سکا ودے۔ ہݨ کݨک دا سیزن آندا پئے، اے خالی پلاٹ اچ اساں حکومت کنے اجازت گھن تے اتھائیں کݨک یا واڑ کپاہ اتھائیں راہ چھوڑیسوں۔ اور ݙوجھی ڳالھ ایہو ݙس سڳدا کہ اے گاݙی کیوں چلدے ودن؟ او تاں گاݙی خراب تھی ڳئے، اتھوں ہی کوئی گاݙی خراب تھیوݨا چاہیدا ہے نا۔ موٹر سائیکل یار ویندا پئے، بہرحال اے خراب نہیں تھیندا، پلک اچ پاݨی نہیں ویندا پئے۔ وݙا انجو ہے۔ ہݨ میں ایندے وچ جیڑھے نا ٹپ کھاوݨا ہے، کلا بازی کھاوݨا ہے، میرے واسطے اے سمجھ کہ دریا ہے۔ اے ہیندے وچ کتنا اندازاً پاݨی ہوسی؟ ہاں، اتھوں پل بݨواوݨا پوسی، ایویں نا نہر وہندا پئے۔ تے ݙوجھی ڳالھ، ہݨ اساں ایہو کوشش کریسوں اتھاں ہک پل بݨواوݨا ہے۔ اے سمجھ سمندر اتھاں کراس تھی آیا ہے۔ باقی پروں جیڑھا ہے، ہݨ اساں پرتے ویسوں، تساں کوں تھوڑا صورتحال ݙکھیسوں۔ ہݨ میں پاݨی دے وچ ٹپ کھاوݨ دی کوشش کریندا پیاں، ݙیکھسوں اللہ مالک ہے۔ کتنے منٹ دی تھی ڳئے ولاگ چھوکرا؟ 12 منٹ، میں لو، اچھا، 4 منٹ۔ 4 منٹ۔ 4 منٹ۔ ہاں تو ناظرین، آپ کو تازہ ترین ٻیا خبر ݙیندا، او ݙودھ آلا وچارا پھس ڳئے، اینکوں راستہ نہیں لبھدا پئے، ایݙے ویندے ہی پاݨی ہے، ایݙے ویندے ہی پاݨی ہے، بہرحال لنگھ ڳئے۔ ہݨ اڳتے ویسی پتہ لڳ ویسی۔ تے ناظرین، ݙوجھی ڳالھ تیکوں اے ݙس سڳداں، اے زمین بالکل ہلیں تے آ کھڑے۔ ہݨ جیڑھے نا اتھائیں ہل ویسوں، اے پاݨی تساں کوں کیمرہ مین ݙکھا سڳدے، مطلب کیمرہ پاݨی اچ ہواویں او چھوکرا۔ تے ناظرین، میں ہیندے وچ وڑݨ دا کوشش کریندا، اتھائیں جیڑھا نا کراچی دے سارے لیڈی لوٹدے ودن، ہݨ کپڑے تے ظاہر ہے پلیت تھیوݨے۔ تے ناظرین، اتھاں میں ہݨ وڑدا پیاں، اتھاں کراڑے نوجوانیں دے سارے لیڈ لٹدے ودن۔ بہرحال کپڑے میرے جیڑھے گندے تھی ونڄݨے، میں پار ٹپ ڳیا۔ اور اڄݨ بادل اتے چھائے کھڑے ہن۔ ہݨ کوشش کریسوں کہ تساں کوں میں ندی پار گھن ونڄاں، مگر ݙیکھدوں اللہ مالک ہے۔ نرسری دے پار یار وہ ݙیکھ، پروں توں پاݨی ݙیکھ، ایہو زوم تھوڑی کرے نا۔ ہک چھوٹا جیہا چٹا لکیر ہوسی، اونکوں چھک، سائیڈ تے ہوسی۔ ہاں، آندا پئے۔ ناظرین، اے جیڑھا سامݨے نرسری نظر آندا پئے، اتھاں ہی پاݨی ڈھیر ہے۔ بہرحال اتھوں اے نکلݨ دی پاݨی کوشش کیتی کھڑے تے پاݨی نکل ویسی۔ انشاءاللہ ملسوں کل دے ولاگ اچ، ݙیکھسوں کوئی موسم دا حال۔ اگر موسم صحیح تھئے تاں ول ہی تساں کوں اساں خبر ݙیسوں، اگر کائنی ول ہی تساں کوں خبر ݙیسوں۔ انشاءاللہ ملسوں کل دے ولاگ اچ۔ ہݨ اساں کوں اجازت ݙیو، اللہ حافظ۔